محمد اپݨی کرامت تے معجزہ ݙکھاویں ہا، میں تہاݙی کار نہ۔ محمد کے کریں ہا، لوک ݙرے نہ، اپݨی نعلین لہاویں ہا، انہاں سنگریزیاں تے، اوئے انہاں جنہاں دے منہ نکدے پئے ہن، لوہے کول زیادہ کٹیندے ہن۔ آمنہ دا لال اپݨی پاکیزہ ہیں تلویاں رکھے ہا تے او موم ہو ونڄے ہا۔ ہیں فرماویں ہا، ایویں پتہ لڳے ہا جو ہر شے محمد دیاں تلویاں دا پھل بݨ کے بوسہ پئی گھندی ہے۔ ایݙا وݙا مقام۔ فرماویں ہا، تیرے میرے رسول اللہ کوں پسینہ جو آوے ہا، خشبو مہکے ہا، لوک بھڄ پووے ہا، شیشیاں چا کرائیں محمد دے پسینے کوں محفوظ کرے ہا۔ تے پچھے ہا، میں محمد دے پسینے کوں کیا کریسو؟ ݙیکھ کے فرمیندن، مولا، دنیا تے بڑے چکر مارے سے، کستوری و عنبر بڑی استعمال کیتی سے، مولا، تیݙے پسینے کوں ملینے ہیں، جنت دی خوشبو آندی ہے۔ اچھا، ایݙا وݙا مقام، اس واسطے ام المومنین حضرت عائشہ فرمیندی ہن، ایݙا کوئی پیغمبر دے چہرے دے وچ نور ہووے ہا، میں جو ایویں کپڑے سیندی ٻیٹھی ہوواں نا، تے رات کوں سوئی میرے ہتھ چوں ڈھاوے ہا، گم ہو ونڄے ہا، میں ڳولاں، چراغ گھن آواں ہا، جݙاں میکوں نہیں لبھدی نا، میں انتظار کریندی ہامی، جݙاں میݙا آقا تے مولا سرور کونین اپݨے ویہڑے چ قدم رکھے نا، انج پتہ لڳدا ہا جو چوݙویں دا چن پیا چمکدے۔ ہائیں، فرمائے نے، غور کرنا، اے کتاباں دے جملے نے، ہیں؟ جناب کرپالوی صاحب نے لکھے نا، او فرمیندے نے، اتنی اندھیری رات اچ جیلے محمد آوے ہا نا، تے چوݙویں دا چن چمکے ہا، فرمائے سی، اتنی روشنی ہووے ہا جو رات دے اندھیرے دے وچ میں سوئی دے وچ دھاڳا پا گھناں۔ غور کرنا، غور کرنا۔ صرف سوئی تلاش نہ کراں، اتنی روشنی ہووے ہا۔ اوئے عالم لکھے، ݙیکھ کے فرمائے، اپݨے جیہاں مصطفیٰ کوں نہ سمجھیں، مصطفیٰ اس ہستی دا ناں ہے۔ مصطفیٰ جیویں قریب دی شے کوں ݙیہدے ہیں، ایویں دور دی شے کوں ݙیکھے نا۔ میں تو ݙیکھیا کہ نا، جیڑھا اللہ دا نبی ہوندے نا، اے اہل سنت دیاں کتاباں دا ترجمہ جناب دے گوش گزار کر رہی ہاں۔ او ݙیکھ کے فرمینن، اگر تیرا میرا آقا مشرق و مغرب، شمال و جنوب، کہیں سمت دے وچ کوئی شے ݙیکھݨا چاہوے ہا، مصطفیٰ دے سامݨے مشرق وچ ݙیکھݨا، مغرب وچ ݙیکھݨا، شمال وچ ݙیکھݨا، جنوب وچ ݙیکھݨا، ایویں آسان ہا جیویں ہتھ دی ہتھیلی۔ فرماویں نا، ایݙا وݙا مقام۔